بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویلکم ٹو ریپر سوچ۔ تساں بھیناں بھراواں نی بہوں مہربانی، تساں ماڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب تے کمنٹ کرنے ہو۔ تھینک یو۔ امید کرنی آں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج اساں بناساں بالکل ایزی تے دیسی طریقے نال ٹماٹر تے انڈے۔ تے ہن میں تساں کی دساں میں کس طرح بناساں۔ الرحمن الرحیم۔ اج اساں بناساں بالکل فٹافٹ بننے آلی ریسپی، میں تساں کی دسن لگی آں۔ اے ماڑے کول ٹماٹر ہن 1 کلو، تے میں وچ باساں پنج انڈے۔ تے اے کوئی پنج گرین مرچاں ون، او میں کٹی گھندیاں، تھوڑا جا کوکنگ آئل، تے 1.5 ٹیبل سپون میں باساں بسار، تے 1 ٹیبل سپون ماڑے کول نمک آ۔ اے میں باساں۔ تساں بسار تے نمک اپنی مرضی نے مطابق بایا، جتنا تساں کی بسار چاہینا ہوسی تے نمک۔ اس وچ کوئی تھوم، ادرک یا مسالے کچھ وی نہ پانے۔ شروع کرن لگی آں، گیس آن کری گھندا۔ ساریاں کولوں پہلے میں باساں تیل۔ ماڑی کڑاہی گرم ہوئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فرائی پین وچ وی بنائی سکنے ہو، پر کڑاہی وچ بناؤ تے تھوڑا گیس گندا ہونے کولوں بچی جانا، پھر گھڑی گھڑی گیس کون صاف کرے۔ تیل فٹافٹ گرم ہوئی جاسی تے میں ٹماٹر باساں۔ تے ٹماٹراں کی تھوڑا مکس کری تے پھر چھوڑی دیساں، اس کی ڈھکن لائی اوڑساں، ٹماٹر صحیح کری بھجی جاسن، گلی جاسن سارے ٹماٹر۔ بہوں ایزی آ تے بہوں ٹیسٹی آ۔ جلے بندے کی بھکھ لگی ہوئے، بندہ سوچنا کیا بناں تے کھاں، پر اے بہوں جلدی، جتنی دیر تساں آٹا گنن ہونا، اتنی دیر ٹماٹر تے انڈے بنی جانے تے بہوں ٹیسٹی ہونے۔ ضرور تساں وی ٹرائی کریا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ماڑا تیل بالکل گرم ہوئی گیا، میں ٹماٹر باساں۔ بسم اللہ۔ ہن میں ٹماٹراں نے نال مرچاں وی بائی اوڑیاں سیاں، ٹماٹراں نے پلیٹاں وچ میں کٹی تے رکھیاں سی۔ ہن انہاں کی میں رہن دیساں جتنی دیر ٹماٹر بالکل گلی جانے، تے پھر میں باساں اپنیاں باقی چیزاں۔ ٹماٹراں کی، ٹماٹراں کافی سارا پانی چھوڑیا وا، ڈھکن لاساں تے جلدی ٹماٹر گلی جاسن، سارے 10 منٹ لگسن تے ٹماٹر انڈے سارے تیار ہوئی جاسن۔ الرحمن الرحیم۔ ہن ہوئی گئے 2 منٹ، چانے آں ڈھکن تے تکنے آں اساں نے ٹماٹر کتھے پجی گئے۔ ٹماٹراں کافی سارا پانی چھوڑیا تے گلے وی تھوڑے لگنے۔ ہن میں ڈھکن لوائی اوڑساں تے پھر انہاں کی پانی ڈرائی کرساں تے گلی جاسن تے پھر میں بسار تے نمک باساں تھوڑا بھنی تے ٹماٹراں وچ انڈے بائی گھنساں۔ تے میں بجھنی ہونی آں سٹوریاں تساں ساریاں نیاں، تساں ماشاءاللہ کافی سارے بندے، ماڑیاں بھیناں تے ماڑیاں ماسیاں تے ماڑیاں پھوپھیاں ماڑی ویڈیو کی کافی انجوائے کرنیاں ہونیاں۔ تے تساں نی بہوں مہربانی۔ ہن اس تے بغیر کچھ لائف وچ رہیا نہیں، بندے لاک ڈاؤن وچ اندراں وچ پھسے ہوئے۔ تے بس فون اے ہونا اک، یا تے ویڈیو بناؤ تے یا پھر کرو فون کسے کی تے گل کری گھنو، نہیں تے اندر اے سارے اندراں وچ بڑے وے۔ بچیاں واسطے سپیشلی کافی ساری مشکل بنتی وی ہے، کافی تنگ ہوئے وے اندراں وچ۔ پر کوئی نہیں، انشاءاللہ اللہ تعالیٰ اپر امید رکھنی چاہیے، انشاءاللہ اللہ بہتر کرسن ساریاں واسطے۔ تے ہن بس اس کی 2 منٹ اسے طرح رہن دیساں، اس طرح پانی ڈرائی کرنے آں، تے پھر میں تساں کی دسنی آں۔ ٹماٹر بالکل پانی سکی گیا تے گلی وی گئے۔ میں باساں بسار جیڑا تساں کی بایا سی 1.5 ٹیبل سپون تے 1 ٹیبل سپون ماڑے کول نمک آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسار زیادہ تاں بایا جے ٹماٹر بہوں کھٹے ہونے، ٹماٹر زیادہ سے جے بہوں کھٹے ہوئے پھر مرچاں تھوڑیاں لگنیاں، جے مرچاں زیادہ باسو تے پھر زیادہ سواد ہوسی۔ پر تساں نمک مرچاں ہمیشہ اپنے حسابے نال بایا، بیکاز سم ٹائم کافی بندے، بڑے بندے یا اس ویلے نکیاں کی بیماریاں لگی جانیاں، بیمار ہونے تے پھر انہاں واسطے مرچاں بہوں کھانا مشکل ہوئی جانی۔ پھر تساں مرچاں نمک ہمیشہ اپنے حسابے نے نال بایا۔ مرچاں تے نمک بھنی گھناں، 2 منٹ بھنساں انہاں کی تے پھر میں انڈے بائی گھنساں۔ مرچاں تے نمک بالکل بھجی گیا، میں بسار جیڑا بایا سی، تیل سارا سائیڈاں پروں باہر آئی گیا۔ تے ہن میں اپنے انڈے بائی گھنساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس ہن میں اپنے انڈے باساں تے انڈیاں کی کوئی 4-5 منٹ بھنساں صحیح کری تے پھر ماڑے انڈے تے ٹماٹر بالکل تیار ہوئی جاسن۔ تے میں بائی گھنساں سارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنج انڈے بائے تے کلو ٹماٹر سن، میں تساں کی پہلے وی بایا۔ لے انڈے باساں، اولے گیس بالکل سلو کری اوڑساں، پھر انڈے صحیح کری مکس نہیں ہون لگے۔ ماشاءاللہ، اک انڈے وچوں دو نکلے، میں دو انڈے بائے تے اک وچوں دو نکلے۔ تکو ماشاءاللہ، اللہ نی قدرت۔ سارے انڈے اسے طرح بائی گھنساں تے پھر اس کی مکس کرساں تے بھنساں تھوڑا، بھجی رہسی تے بالکل ریڈی ہوئی جاسن انڈے تے ٹماٹر نی سبزی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں اپنے پنج انڈے بائی کندے، ہن اس کی مکس کری کنساں۔ بسم اللہ۔ گیس بالکل سلو کیتا وا، پھر تھوڑے مکس ہوئی جاسن تے پھر فل کری اوڑساں۔ ٹماٹراں نے نال صحیح کری مکس ہوئی جان۔ ہن صحیح کری مکس ہوئی ہے، تے ہن میں اپنا گیس فل کری گھنساں۔ تے بس ہن انہاں کی بھنساں، تے پھر تھوڑے بھجن، تے پھر میں تساں کی دسنی آں 2 منٹاں بعد۔ ماشاءاللہ، 2 منٹ ہوئی ہے اس کی بھجنیاں۔ تے بس ہن بالکل اینڈ پر آ، 2 منٹ ہور بھنساں، اس نا تیل تھوڑا جہا باہر آئی جائے، تے پھر انڈے تے ٹماٹر تیار ہوئی جاسن۔ بالکل میں ذرا ایک دھنیا باساں، جے تساں بانا چاہنے ہو تے باؤ، نہیں تے رہن دیو، خالی کچھ پتر دھنیا نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس ہن اس نا ذرا ایک تیل تھوڑا جہا باہر آئی جائے۔ تساں کی تھوڑا کولو دساں، انڈیاں کی بھنیا خالی 4 منٹ لگے تے انڈے بالکل بھجی گئے تے تیل سائیڈاں پروں باہر آئی آئے، ساریاں سائیڈاں پروں۔ تے ماڑے انڈے تے ٹماٹر بالکل تیار ہوئی گئے۔ تے جے ماڑی ریسیپی چنگی لگی تے ضرور بنایا تے کھایا تے پھر مکی کمنٹ وچ بایا وی۔ تساں کی ماڑی انڈے تے ٹماٹر نی ریسیپی چنگی لگی، ماڑی ویڈیو کی لائک، شیئر، سبسکرائب تے کمنٹ ضرور کریا۔ انشاءاللہ پھر اساں ایک اور نویں تے سمپل جی ویڈیو نال۔ اتنی دیر دعا وچ یاد رکھیا، اللہ نے حوالے۔